alaabta lugihi waa la gashay halkaa daad gaadhay ood lacag u gaadhay ood lacag u gaadhay cadaabtiina lug baad la gashay waa mid oo ilaahay beenta kale ku xidhan tahay laakiin waa labo sumcaddii ciise iyo sumcaddii reer jibuutina waad baabaysay oo qurunkaaga in bannaanka lasoo dhigo oo ummaddu ila dhegaysato horta waa alxamdulilah intaaban kaaga baxday waa mid waxaan doonayaa hadda horta anigii hordhac niga dhigay iniga yidhi ismaaciil muxuu soo wadaa muxuu madara tagtay magaciisii ilyaas muuse duwale muxuu uga aamusay shay iyo daraatol wixii dhacay wixii dhacay shirkii ka dhacay palais du congrès palais du peuple ya ururka rbbgu uu soo dhigay waad garanaysay wax soo baxay wax la sheegay shibta lala galay aan hay mucaarid iyo dad maaragtay dowladda maaragtay inay nala shaqeeyaan doonaayo waan soo dhigaynao waa diyaar marka ragga la wado laba mid aan kala saarno maxay ku dhacday in aan farta mucaarid ku sheega la doonayo maxaa looga saaraa mooyaan inuu bari soo qoro maaragtay ininka lahaa maxamed daawuud ee ururka ubm iyo mooyan wuxuu lahaa magaca la baxay maxamed daawuud ra-iisoo qaran maxildhimaankii been abuurka ah ee ku jiray maaragtay baarlamaanka mise waa laga saaray isagana kaabaa isku sheega mucaarid uu ismaaciil soo doortay oo baarlamaanka ku jira maxamed daawuud inta kale iyo dowladdan uu soo dhisaayo waa mid cad oo aan nala wadaagayo aan madaxa kasoo bilaabo horta mid ogaado qorshahan uu ismaaciil wado ee khadar ay wadaan ku daba jiraa nigeeri an hadda ni sheegay maafiyada la yihaha france afrique yaa la taliya maafiyada france afrique ee la taliyadu waa waxay faransiiska ay kula socotay oy war iyo sirba wax walba ay kula jireen horta ninkan abtigaya la yihaha daahir axmed faarax ee emerdega anigu mid baan ii sheego daahir axmed faarax shaksi ahaan anigu waan jecela ode waa abtigay oo dee wax dhibaato uun ii geystay aniga horta ma jiro ummadda jibuuti wuu geystay hadday canfar tahay iyo hadday maaragtay ay soomaali tahayba wuu geystay oo waatan aan maaratan ka hadlayaba lakiin aniga shaksi ahaan ma jiro aqoonteedu waxay isku timiday inaan berigii aan france ka yimiday inuu markuu xildhimaan maxay ahayd sulatnaag ahaa inuu aqal walaashii la galay man hooyadii famigiisu way galayeen walaashay ay jaarhayeen gabar marin la yihaha walaashay ay jaarhayeen oo halka markaas halka iyo maaragtay i sheega muxuu ahaa marka laga yimaado xerada fardaha jebel ha jebel yuu galayay markuu france ka yimid xidiglaahasulatnaag ahaa maalintaabaa jirtay walaashay ka tiri ninkan waa abtigaayo maar daahir axmed faarax baa la yihaha issalaamu isbarta halkaa baan isku salaanay bis mar kalea jirtay marka istaafurla aan dib u xasuuste mar kale jirta waa mar aan laba beri aan aniga isagoo kuwa la nooleyn oon isgarab seexanaynay guriga maarata maxamed kadhacami baris hataasuna way jirtay oo deed anigoo kadhacami u yimiday oo baris danka lahaa oo saaxiibka u yimiday berigaa saaxiib baan ahayn iyo daahir axmed faarax u yeedhay magaciisii isheeg muxuu ahaa kadhacami uu u yeedhay uu ku casuumiday baris inadaar wuxuu galay maaratay belgig maaratay magaalada kutre baan jecelay labadaa beri yaa jirta aniga daahir aan halkaa aan wax ku cunaynay oon wala seexanayna oon sheeka yaroo maaratay bilaamacni iyo siyaatan iyo siyaasad wax aan galna ma jirto laakiin waxay isla wadeen isaga iyo kadhacami gaar bay u ahayd anigana horteeda waxba kumay sheekaysanayn laakiin bannaankaas iyo kuwa la hadlayeen waa labadaa beri waxaan aan arkay daahir axmed lakin aqoon kale oo meli isaguna wuu caddayn karaa marka maxaan uga jeedaa waxaan uga jeedaa daahir markuu soo galay sanad kahor laba sanad kahor baan hadlahay oon laha daahir wuu galaya wuu galaya wuu galaya daahir ismaaciil buu war la wadaa uu la sheekaystaa oon hore usii sheegay oo weli baan ka bilaabay markii uu tagayay madaragtay halkaa iyo nairobi halkaa iyo nairobi markuu tagayay arrintaa waan sii sheegay nairobi ayaa is arkayeen yaa casuumeynaya yaa tigarka ka bixinaya yaa hotel ka bixinayay
سفيرك جبوتي وجوجا نيروبي ياسين علمي بوذا وراوا كلاهي وراوا كلاهي وحاي وتوا كاس وكان نك هوش دمي هوش لسعودي اسماعيل لسعودي هوش لبد بن عبد كسعت ياسين علمي بوح يا فرانسيسكا يا دارا بعد فرح هوش كان كسعت هوس نقط هوس نقط داهر قرشها الوضع يسوق صوغلي يلعقها لسي الشركة دي مدرتي إن يونايتد نيشن كا قايبة مدرتي حقوق إنسان كا وحي نوع قلاتي لعق يرواية وعمد فرانسيس باكا دمية فرانسيس بريح مكا قايبة وحقوق قلاتي وحقوق تيتي مدرتي بارتيقة سمارتي ستعدنا لقوها يستوى فرانسيس باكا دمية أوكو جيرا ورقا حكومة قايبة يا فرانسيس باكا دمية وكو رقا وداهر آميني إسسية ويرمارتي لقوم الدرايو وحبه لو جمجة السنايو إن آمن وفرانسيس داير سكر كم جيلين داير إنه جو تقرأ حرام بكتاي فرانسيس بقاضي بلنقاط كيشابد على ويكوس كعشان هيا إسماعيل أيه سعر كان مسافر كمارت باريس جوجا سعر كان أو فرانسيس كده جوجا ما نين كلا يمدي أو شركة ولا كلام أدو بلنقاط أذك بلورد جاي إن أنا وحبه اسمه ويسقونا سيرو إذا ب وأسلوبه وكل جوجايو oo markaas loo diyaarinayo inuu dawladda ku meel gaarka ee Ismaaciil dhisaayo in la soo galiyo marka si fiican u dhigayst baad Ahmed Farax ururka been abuurka ee beerta laga dirgiyay MRD Ismaaciil qorshaha ugu jira inuu soo galo oo dawladda uu wasiir dhinac ka galo marka waa tamaartay isku shaandeenayo in mid kale ما هي رجع عن فرد وجو مغنيين النم بنا كم مغنيين ونورين وش يقولون لا وصوغ لا يسقون ودار بصور رعاية ومجلس محمد كده عمي أوكي محمد كده عمي عيارتي سيو قشيش سوي سعدا وحبوه دليو وحبوه السمائيو جبهة بصور السمائيو كان يكلي وادا سوى دمات إما كا نك دليت لنا إسماعيل قرشة وديبي وللي هاي كسر مقعة تيوريسمكا فريد كده عمي أرمي وامد ولا صور كدبنا نجيب بنداع أبدي ليته أبا ننكر وبحيان يعني وحيتجين باريس وكده عمي بين مارت اللي يعني نلسه وشينا يعني فرانسيسنا وكجيرا لا صعدة فرانسيسنا وكجيرا لا صعدة عيار تعيال عيار سينا يعني وما أدري جو تيو ده ليه وعندنا نتي وبهينك وأقولهم كمارتي أن تدبس تدبيع فرتن سنوات أن وحنا دونا كي يلاني أرتواتا بقى أنا تداير أنا فارح صار صعدة وكم يرسل لا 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 أحمد فارح لا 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 إسماعيل لا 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 وزير يبوسك وزير إنه سوق لا وكو عفر لا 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 لا
السوق قلنا يا فرق معارض قلت مجرين محمد داوود سوق ما رتي كاس والله ولا قرنا يا اسماعيل بوشا خيا ينبت سكوت رأي بريق ما رتي وها إيش شغل معها ما رتي أقسمها ما رتي وزارة ما رتي فاينانسك دكتور في فاينانسك ما كوا واللي جب وثوها ما رتي وحش خيا أنا جانا وأنا جي ماشي الصور دقي مرو دبي يوبي مديوي ما رتي وأنا اسماعيل بقول على جاي هذا اسماعيل أنا سكوتين كانوا أنا وارد داف توكاس أنا كنت سيدفع عنه مارك يوكري وحاكلو جيرو ميسك التالين أو يسوغنو قرشاها الوضو ورطا قبر باجرتا اسماعيل قيد حريد قبر ديس إليا قبر دليرا يدونا قرشاها ميسك التالا إني سوغشو أو وزير لغاليكو وكو والله وصدح وكبر صدح بارح أحمد فارح كدعامي إليا وصدح يا كلو جيرا هيكس أو يسوغنو مشاركو قاطا وسونا برابورة يقرر كمارة الرامل اللي هو الشغال والفتال الفتالين سنور الشغية رأي هذا قف مرضو اسماعيل الشغية ده حاجة يقول الفتال أول المحنو يرجني وشاذق لي يوم ذلك كتلا وحبانو يرجني كتلانا واجاجو صد ورتو ذات كواكاس قف مرضو وفتالو دولة كالية ذات كمارة ومدر رجبتي وكباب إنايو والفتال حقيقة تيكس محمد هبل قل وكاس راب وحاكلو جرا وحاكلو جرا موديل سيقا محالا قد حركايا صورتا قلما لكن محالا قد حركايا وحالا قد حركايا سيقا إنو يني سمارونا من قد بورسية قد بورسية سمارونا إنو اسماعيل سوغريو تهال دا قد كتورا ولو يسوغو أدنى اسماعيل وبنع يكون الشغايا وأن مدر التعن وحلو اللو جيسن هاوشي سيسكو بطا معارض نمضا يروايا دا لكن إن وزير لغا ديو يقوم بضن حقايا يا كلو جيرا وامد أورو كان مارتي نكا صاحب كايا هانجري بريان مارتي بلوغا يساري وقعيسي إن قاسم أحمد ديني وكا قاسم أحمد ديني والغو عياري قاسم أحمد ديني والغو عيارو وحلو عياري تهيدا بري ما مدح لو قال يوري مارتي كالم يو دورشده مدحونها مارتي سوغل هي لكن تال سوغلين وانا مارتي ادورتا اد اسكا مسخدا او ريجكت سميسا ان ان فرانسيس او كالم مارسا اسو مركو اسماعيل رقي وحي هوايد مارتي مدح لو قال لي هم بوقاتو سفارده فرانسيس كجوتي يو قرال دارو قروي وما سنتين وكلي كلي بابا مدحونين نقدان دونايا اي رأي هذا وامد ساوكو بحي وحنو سوق هذا يا سنة وحنو سوق هذا يا وندور هنا التاريخ دي ورعنو لابن نوك لا يجد لابن نوك هذا الرابع إلهو الحديثات دي دحو إن إنو عرورك التغيير ومارتي إنو عرورها مقرناي وطاس إن ألكم حكم الشيغاي إساقنا إن أغوتيسو إن أي دبر راعينا تحس أحبك بشي قاي لكن لبك لجفت إسماعيل قيد حريد يقبل دي سعرية كو مون بهدون يقبل دي سلمو ونقل له بي يدون ويكو جفتا قلو ينك لسوق لنايو إرواد العياسينايو لكن أردو حكا تاقنتاي يقيب تيس دحاد إيه مقعيسي إن آير ديغا أحمد ديني وقاسم أحمد ديني وهل كان سلاوي سكوايستان ولا وكارس كلا عيارين أذن عبدو إيو قاسم أحمد ديني إيو دليتيو أوكا ورت روايد واتاس لكن أنفرت يضا محاق بين على لودي وانا إيق إسماعيل عذر قيل لما كان ديكتي إسماعيل قيد قبل يسو سوقاري اللي ما بوك كدقي وزيرنا وغوضا وامد مهم بعد قبل يس اللي ما بوك كدقي وزيرنا وغوضا وامد كنه الأرك أحمد ديني إلى هون حريسته أحمد ديني إلى هون حريسته مو مادونا إلى هون حريسته إسماعيل قد حرني إلى هون حريسته محو قاسم أحمد ديني محو بناك أطوري يروح كلامه إسكت ما هلا ينكره نكر عن فريد قاسم أحمد ديني هدو وزير كذي يدو مرسوق اللي يدو حسمه وحلا سكوا هلا ينكره عفر أو إيه عفرتو أبوه مقعد كويستان أحمد ديني دبكستي دبعتكستو
وعن فرو جيستي وسوينا وحنا كشيء كرنا قد ملايك مهين ملايك مهين إحنا مدين لا ونحرسين لكن نبقى دباتها وحبو كله أو مثل ديل الرعب سو قلتان كو سو قلي يلعجي ما رتلا سي يقريسي لوفا صحي يا هاي بيكا متى وهيت إن قريسي أدو قيدين يا إن كورانتا لغو قنجي ونقفنا قلين هل كاسمارت أي مشارة كيلان قريسة أي نجرين لكن عفر محلو قبتي وحبا عفر وحلو قبا وانا ميضو عفرنا وكرا ساري ودين هدو مارت بريدي هدو على عارف قرب جوغي لها المانو ميزانكو حلاج عليها وعفر عايز كده ولد بحليد لكن وكبحي حسن قريد براعي عفرنا ويكرا جبتي ويبابا دي وانا ميضو labada nin ee runti dhibta iyo dhibaatada Djibouti aan ku hayno aan maartay madax u saareyno waa Hassan Guuleed iyo Ahmed Diini Ilaahay baan hortaageen way ee waa ragga madax isku sheegay calan ma dhalinay kadibna ciyaarta iyo ruwayda game-ka loo tooray marka wax weyn hortu waa kaas waxa jira markaas Ahmed Diini ويل كيسو أبي وكدوية ونقوية قاسم أحمد ديني أبي إنه عيل إيو لباتو ومدرتو وكل انت أحمد ديني لا يمنع حيستي إلا أنت مركز نفتك بحيسي سنوركو كوهيو وهو كل انت يسوى ومدرك تفروت قنيسة أولي أد إيا أد بالمدرت أنا قوحو معي أد إيا بروح معي هل كان سوق قال اسمع لنا حوك الشيء كذا ودنا عكلا وفترين تي كوك المارت أطر طولان ديني يدينته ديني يدينته وهرواد لكن وسمع ديس لقوع عبينا يعني سمع ديس يكوب بابينا يعني مركان سوق قالنا مركان قاسم أحمد ديني مدمن أوجه إنه أبيه أعرف إنه أبيه سمعت يمجي وأبيه وكتلي إنه يسوي سوق هذا أنا هو وانكره سنة هو يجلس سبور